Donc à vos questions, à vos commentaires. Alors, on va prendre peut-être une première liste de questions. Ouais. Et puis, voilà. Donc, la première question est ça. Merci beaucoup. Vous êtes une volontaire. C'est là. ماشي مشكل. أنا سعيدة جدا لأن الموضوع تم تناوله من جديد بعد 2010 دونك 9 سنوات من الانتظار أخيرا. اشتغلت قبل هذا الموضوع مع جمعية أمان vous connaissez très bien أمان دونك خدمت على هذا الشيء. سؤالي كحرقني من الداخل هو لو كوتي جوريديك أستاذ. أنا خدمت مع الحالات ماشي مع بحال زميلي خلق الله مع حالات تصيبت البارح أول البارح جات حديثة هذا الاغتصاب. كاين ان غران بروبليم دو بلاسمون دي فيكتيم دون لو كادر دانسيست زين المحارم. طفل يغتصب من طرف الخال والعم والاب وبلاصي هذا لونفون. دو كاين تلاعب في الجانب القانوني تلاعب خطير جدا جدا جدا. كيداروا لي لادين كيداروا الادله كلشي كاين والجاني تيخرج من الشعره هكذا ما عرفناش. هذا ما عرفتش واش السؤال ولا المهم الموضوع ça me parle أستاذ والله العظيم واخا عندي دقيقة. جي جوست اون طلب أو مطلب سي بارابور هضرتو على لي زانديس l'assistance sociale je vous remercie par rapport les indices parfois les parents dans le cadre d'inceste كيحيدوا tous les indices. j'avais un cas sur Marrakech aussi c'est la maman qui fait tout le كتغسل لها وكتنقيها دوك اللي كيمشيو للاخر ما كيبقاو حتى شي دليل باسكو سي لو بير كي était l'auteur. Donc un travail très très intéressant et primordial avec les parents, les familles, خاص الخدمة معاهم بزاف sur هذا الموضوع. Avec Aman, on a commencé à installer le circuit de prise en charge et d'accompagnement où l'on est depuis 2010 et on est en 2019. أنا كنشكركم بزاف لأن استجبتوا لرغبة سي تري نارسيسيك. هادشي استجبتوا شي حاجه صراحه بالنسبه لي بشكل شخصي كنشكركم بزاف ولكن المجهودات مازال. Merci beaucoup. Donc il y a une question السؤال سي بارابور sur le volet juridique et peut-être pour l'assistance sociale sur la sensibilisation. والجلسات لا زالت تكون مفتوحه في المحاكم فالطفل يتعرض يعيش الازمه اللي تروماتيزي à nouveau pendant l'audience en plein public en plein air. Merci. Une deuxième question. On va prendre 5 ديال الأسئلة باش نعطيو الفرصة للأساتذة والأستاذة أنهم يجاوبوا ومن بعد نديرو un deuxième roulement. Alors peut-être ici. Merci, je suis Farah Arabnissé, je suis journaliste et je dirige un site électronique actuel Africa. Je vous remercie énormément pour cette belle annonce, cette belle activité. Je voulais vous souhaiter une très bonne chance pour votre campagne électronique. On aurait aimé que cette campagne soit médiatisée dans les médias classiques, mais vu, oui, je comprends très bien. Tout à l'heure, je voulais poser la question, mais Madame Hafida l'a posée concernant les migrants, les enfants subsahariens, mais Madame Hafida l'a révélé. Ce qui me tente à vous poser, Madame Hafida, cette question un petit peu délicate. Vous nous avez un petit peu parlé de manque de moyens, de ces lacunes. Comment vous faites dans le... Je sais, nous aussi on est sur le terrain, mais comment vous faites pour travailler? Au moins dites-nous un quotidien, une journée de votre travail. Je pense que, voilà, oui, ça me revient par rapport à la collecte. Vous dites qu'il n'y a pas nous n'avons pas des statistiques au niveau international, bien sûr, plutôt national, mais au niveau du Grand Agadir, puisque c'est là où c'est votre terrain. Est-ce que vous pouvez nous donner au moins un pourcentage? Merci. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أستاذة رشيدة زبيد، أنتمي إلى الكلية وأشتغل في هذا المجال في ألمانيا الآن وكذلك في المغرب كرئيسة لمركز المغرب لمحاربة الهشاشة والاقتصاد الاجتماعي بسيدي علي البحراوي. كثيرا ما كان بابي
يلجأ إليه أطفال يتعرضون للاغتصاب. أنا أسكن بأيت علي والحسن السيدة البحراوي، وكانت هناك حالة أطفال الجيران هم الذين أتوا عندي وأخبروني بأن فلان تعرض للاغتصاب من طرف فلان، وأنا أعرف الفلانين، ولجأت إلى أمه وأخبرتها بأنني مستعدة لمساعدتها، لكنها امتنعت عن ذلك وقالت لي بالدارجة قاسوا غير شي شوية، وصدمت صدمة كبرى. وهذا الطفل الآن هو اعتدى جنسيا على طفل الجيران. لدي سؤال أستاذ، تحدثتم عن صعوبة وسائل إثبات وسائل الإثبات في المملكة المغربية في القانون الجنائي المغربي، وهناك وسيلة إثبات جينية طبية DNA. في ألمانيا مثلا يقولون بأن 6 أسابيع يستطيعون من خلال هذا الفحص الجيني أن يتعرفوا على الجاني. لماذا لا نستعمل هذه الوسيلة في المغرب؟ شكرا جزيلا. السلام عليكم. مريم صلاح، طالبة بماستر تربية وإدماج الشباب والأطفال الوضعية صعبة. أشكر الجمعية المنظمة لهذه الحملة أو هذا الورش المهم جدا، ثم أشكر الكلية التي أنتمي إليها، وهذا لا يزيدني إلا فخرا للانتماء لها. تكسر أبواب الكلية لتحسيس مثل هذه المواضيع الحساسة جدا. قبل أن أعود إلى الحياة الطلابية كانت تجربة ميدانية بسيطة في تحسيس والتوعية الآباء. من أحد المرات صادفنا حالة لاستغلال جنسي من طرف الأب، حالة دامت لمدة 2 طفلة منذ 8 سنوات إلى 11 سنة. وأيضا العجيب أن انتقل الاستغلال الجنسي للطفل الأصغر 3 سنوات. المقزز واستثني على هذا المصطلح هو أن الأم رفضت الإخبار أو الاعتراف بأن يوجد استغلال جنسي من طرف الأب. سؤالي كالآتي: كيف تفعلون أو ما هي المقاربة التي تنتهجونها بخصوص توعية الأمهات والآباء؟ أولا الاعتراف بينهم وبين راسهم أن كاين استغلال جنسي داخل الأسرة، سواء من طرف الناس تنظر إلى الجناح الحالي، يعني نفسيا كيفاش ممكن كتخدموا معاهم باش يتقبلوا هذا الفعل وكيفاش كيأثروا عليه. ونقطة أساسية أخرى هو الطفل المعاق المستغل جنسيا، ماذا تفعلون معه؟ سؤال كبير جدا ولكن مهم. شكرا. أنا نعطيو الميكرو pour une dernière question. هذا من بعد نوصل اسمي شكرا. جبالي شرف، طالب في ماستر علم النفس الإكلينيكي والمرض كلية الرباط. تنشكر جميع المتدخلين على هذه المداخلات القيمة، وسؤالي موجه للأستاذ خلق الله. يعني انطلاقا من المشاهدات أو المرضى اللي تيجيو للوبيتال الرازي باش يكونسلتيو على حساب لي زونفون ديالهم، تيسولوا على لو دوفونيغ ديال هذاك لونفون. يعني كاين واحد الام اللي تغتصب الولد ديالها في العمر ديال 5 سنوات وتتسول على واش ولدي غادي يولي حتى هو ان بيدوفيل. ميرسي بوكو. دونك on arrête نعطيو الأجوبة ومن بعد إذا décidé autre chose. الأجوبة donc on commence par celui et après nous السادة ونسالو نبدأ بما عبرت عنه الأخت الكريمة، وما عبرت عنه ليس سؤال في قلبي، ما هو يعني معاناة تعانيها نحن نشاطر ذات المعاناة. هنا لكي تطمئن قلوبنا في المجال ديال العدالة
الحقيقة القضائية، أي الحقيقة ما جرى في الواقع، الحقيقة كما نقل إلى القضاء. القضاء أحيانا ما ينقل إليه هو نفس الواقع، فتكون الحقيقة القضائية والحقيقة الواقعية على الحل متطابقة. وأحيانا ما ينقل إلى القضاء ليس هو الواقع، فتكون الحقيقة الواقعية ليست هي الحقيقة القضائية، والقاضي لا يحكم إلا بناء على ما توفر لديه من أدلة. ظروف المحاكم وصعوبات العدالة وتعثرات العدالة لو أردنا أن نفتح بابها فلن نصمت، لأن عدالتنا بجميع فروعها ليس في الميدان الجنائي فقط وليس في ميدان الاعتداء على الأطفال تعاني من عدة معوقات كثيرة، أبرزها ذلك الشرخ الكبير بين القانون والواقع. النصوص القانونية إذا قرأناها هي من أحسن الترسانات القانونية الموجودة في العالم، لكن تنزيلها يصطدم بواقع لا يستجيب لتلك النصوص اللي هي مثالية بالنظر للواقع، وربما لو استمرت في الشرح لاعتبر ذلك اتهاما لفطنتكم، ولا أريد أن أتهم فطنتكم. أرجع إلى السؤال الأستاذة الكريمة التي أثارت الإثبات بالطرق العلمية الموجودة في ألمانيا. من حيث المبدأ الناحية النظرية لا شيء يمنع من استعمال ذات الأدلة في المغرب، لأن الإثبات كما شرحت يكون بجميع وسائل الإثبات، وليس أننا ممنوعين من هذه الأدلة، ممكن استعمالها، بل هناك جرائم التي اكتشفت بهذه الطريقة. شكرا. Pour la première question de Madame Naïma, côté sensibilisation, les indices, les preuves الوليدات اللي كيكونوا كيجيو عرضه للاعتداء الجنسي، مي مالوغوزمون لي مامون ديالهم كتغسلي وكتخليه بلا لي تراس اللي نقدروا حنايا يعاونونا في البريزون شارج ديال هاد الوليدات هادو. بروبليم دو سونسيبيليزاسيون وي، كنطالبوا بان الامهات يكون عندهم واحد الوعي ودرايه بهاد المشاكل اللي كتكون من بعد تعرض الطفل ديالها لاعتداء جنسي. اول حاجه اون فوا كيجي كيديكلاري انه تعرض لاعتداء جنسي كناخذو كيف ما جاني للوبيتال نيشان، ما كنحس ليه حتى حاجه. لاسيستون سوسيال كتكون في الاستقبال ديالو، كدير مع ان اونتروتيان، كيكون ان ميدسان، كنشوفو ان ميدسان ليجيست افيك ان بسيكولوج وكتبون ديمار لا بروسيدور ديك الساعه. جو بونس كو سي. Pour la deuxième question de l'Oustada, de la journée de l'assistance sociale. Vraiment, ma phrase qui va s'annoncer les problèmes qu'on a vécu, c'est des problèmes majeurs. كيجي كلية صغير اللي كيطلب انه يستغد، يعني طلب استغاثة، كنسميه ان طلب استغاثة، لانه ما كيلقاش شي واحد اللي كيعرف كيفاش يتصنت ليه او كيفاش يساعدو انه ياخذ بيديه باش يدوز هذيك المحنة ديال التروماتيزم اللي كيجي ابخي لو فيول. كاينين تحديات بيان سور، ما نقولش ما كاينينش، مي الحمد لله لاسيستون سوسيال كيكون عندها واحد ليسبري داد اونفير هذاك لا فيكتيم، لونفون فيكتيم، اللي كتخليها مستعده انها دو ميتر لي مان لي بيي باش انها تاخذ ليه. دي فوا كنوصلوا انه كندخلوا لعند الوكيل، كنضربوا الباب، كندخلوا لعند الوكيل باش يستمع لينا باش ناخذ الحق لهاد الوليد الصغير، لانه فاش راه هضرت عليها قبيله لا ساتيسفاكسيون ديال لاسيستون سوسيال فين كتجي، هي فاش كيجي عندك لونفون و tu le prends en charge وكتمشي معاه tout
السيركوي ديالو وإون فوا كياخد الحق ديالو من هذاك لاغريسور هنا كتحس بلا ساتيسفاكسيون. دي فوا كنلقاو انه كنديرو لا كونduite ا تونير كلها مي مالوغوزمون لونفون ما كياخدش حقه، وانا هنايا كيبقى فيا الحال لانه كيرجع عندي انا كيقول لي ما خديتش حقي. ودايوغ راه كاين واحد لو بروبليم ديال لي زونفون qui sont agressés sexuellement devient par la suite des pédophiles, des agresseurs. علاش؟ لانه الا ما خداش حقه كيكون عنده لا ريفونجونس envers هذاك les autres enfants اللي كاينين قبالته. كيفيه هو ما كيبانش لانه اون فوا كيلقى بان المجتمع ما خداش ليه حقه من عند هذاك المعتدي عليه، كيضطر انه هو ياخذ حقه بطريقه واحده اخرى اللي ما نتمناوش ان نوصلوا ليها هذا ديالنا. لوطر بوين ديال لي زونفون ميغرون سي توت ان بروبليم اللي انا لاحظته في المسيره المهنيه ديالي. لي زونفون ميغرون مازال ما كايناش اون بوليتيك gouvernementale envers les enfants migrants. ملي كيجيك ان enfant migrant كيكون لو بروبليم لو بروميير بروبليم هو لاكسي او سوان، يعني كيعيش دون اون سيتياسيون دو فولنيرابيليتي ما عندوش لي مويان، كيجي كيقول لك انا اغريسي سيكسويلمون ولا اغريسي فيزيكمون، خصو دي راديو خصو دي بيلون افير اي سكيفي هو خصك تدافع عليه باش تاخذ ليه لا غراتويتي باش انه هو ياخذ لاكسي او سوان. Le deuxième problème هو l'accès au droit. Déjà هو كيكون عنده problème d'intégration في la société. يعني باش même si tu fais l'orientation كيمشي لعند البوليس هو اصلا تيكون عنده problème ديال de communication. كاين دي فوا اللي كيجيونا حنايا دي سوبساريان اللي كيبارل anglophone اللي tu trouves des difficultés de parler avec وكتحاول جوجل تراديكسيون ايتو باش كنقدروا نتواصلوا معاه. ملي tu l'orientes vers des autres structures كنلقاو عاوتاني مشكل ديال لا كومونيكاسيون اللي هو يا من بعد كيطرق الباب الاول والثاني والثالث كيلقى راسو مسدودين عليه كيعاود يرجع مالوغوزمون. La troisième question concernant les enfants handicapés. Qu'il y a un grand problème des enfants handicapés, le signalement. L'enfant handicapé, prenons l'exemple des enfants trisomie 21, les enfants retard mental, ou là, voit bras ou ma cadre qui dit que je suis agressé sexuellement. Voit bras ou ma cadre chez pour les retards mentaux, c'est qu'on a un problème de هذا ما كيقدرش هو اصلا يعبر على المشكل اللي عنده. لهذا كندعي الامهات جميع انه اون فوا يكون عندها ان انفون هانديكابي كو سوا تريزومي 21 ولا روتار مونتال، اون فوا كتشوف ان شونجمون دو كومبورتمون عنده تلتجه لاي وجهه كو سوا لاسيستون سوسيال بسيكولوج ميدسان السبيطار الحومه اللي عندها تشوف طبيب اللي يقدر يشوفو باش كن ديتيكت واش كاين فريمون واحد واش كاينه لاغريسيون سيكسويال لهذا الوليد هذا. جو بونس كو سي قبل قليل طرحنا السؤال حينما طرحنا السؤال حول محاكمة أو لا تقييم الأنماط الحمائية الاجتماعية والثقافية في المغرب هل هي ناجعة أم لا؟ هنا ربما أطرح السؤال أيضا حول حاجة ليس فقط الأطفال الذين يتعرضون للاعتداء والعنف الجنسي، ولكن حاجة المهنيين الذين يشتغلون أيضا مع هذه الأطفال الذين يحملون معاناة. فمن المعتاد أو هو المعروف أن جميع المهنيين الذين يشتغلون في حقل المعاناة يحتاجون بدورهم أيضا لمساعدة لإسناد المرافقة النفسية لخبير نفسي خارج الفريق يأتي لمساعدة الفريق أولا لتدبير المسافة بينهم وبين الشخص البينيفيسيار، وأيضا ربما لأجل إعادة النظر في الخدمات المقدمة في جودة الخدمات المقدمة وإعادة مساءلة المشاريع المطروحة. فهنا كما تنقولوا بالفعل تنقصنا أجهزة معدة بشكل مسبق ومحكم لتدبير هذه الصعوبات، ولكن ما تنقولوش ربما أننا
الحاجه ديالنا ماشي فقط المؤسسات لتدبير الخدمات، ايضا الموارد البشريه اللي يمكن نسبيا تامن لنا واحد مجموعه الخدمات اللي ممكن توصل للاهداف ديالها. سينو غادي نبداو نخلقوا اجهزه ربما او مهنيين يتماهون، يخلقوا واحد النوع ديال التماهي مع المشاكل ديال المستفيدين، وربما تيخلقوا واحد النوع من الالتباس بين من يعاني ومن يحتاج للمساعده. هذا جانب. الجانب الثاني الذي يتعلق بالطفل المعاق او في وضعيه اعاقه. ربما ملي تكلمنا على مساله العلاقه ديال الاطفال بشكل عام مع الاباء ديالهم، وهذا النوع من لا كومبليسيتي اللي تطرح في وضعيه الطلاق ملي تيكون الاب غائب وتيتخلق ما بين الام والاطفال ديالها، في واحد الوضعيات اللي ربما الاسره ما تشتغلش، ما تقدرش تشتغل بجميع المكونات ديالها، الاب والام والاطفال. وضعيات ديال الطفل المعاق في المغرب، وانتم تعرفوا التمثلات ان الطفل المعاق يحال نسبيا للمرض، وهو مشكل يخص الام اكثر من الاب، لان بحال نسبيا الام تذنب، لانها كيكو بطريقه او باخرى ربما تواجد الاخصائيين في المؤسسات في الفتره اللي فترات الولاده ديال الاطفال اللي تيحملوا اعاقات يبانوا الى اي حد هذه الرهانات مطروحه، هذه الرغبه في توجيه التهمه للام على انها بحال هي المسؤوله على ولاده هذا الطفل. اذا الام اللي كي ترمم هذا المشكل هذا تدخل في تحدي، رغبه في انها بحال ديال الاعاقه واحد المرض ممكن نعالجوه، وهذا الرغبه في انها تقوم بواحد الخدمات لهذا الطفل تتخلي على ان حتى شي واحد ما تيعرف يقدم هذه الخدمات لهذا الطفل من غيرها. وهنا باش نقول لكم مساله ديال الاعتداء والتحرشات الجنسيه، حنا بطبعنا وبطريقه تلقائيه تنمشيو باش نسقطوا الخطر على الخارج، لان المعتدي ياتي من الخارج. جميع الدراسات والاحصائيات الدوليه اللي موضوعه تتقول ان الاعتداءات الجنسيه اكثر من 80% تتكون في المحيط الداخلي للاسره. اذا هنا ملي تنقولوا كيف ما تنقولوا الاعتداءات الجنسيه او التحرشات الجنسيه في الاطفال تتم داخل الاسر، احيانا في اطار محرمي، في واحد العلاقه اللي بالفعل الام ما تيبقاش عندها حتى شي مورد، شي سند عاطفي خارجي من غير الطفل. وهنا كما تنقولوا تنرجعوا الطفل باش تيولي هو ينتظر من الام على انها تحمل ليه شيء معين. الوغ بالنسبه للدوفينيغ دو لونفون ابيوزي، كيف ما تم طرح فكره ديال تنعيشوا ثلاثه ديال السيناريوهات. السيناريو الاول هو ان الطفل تيبقى فيكتيم افي، وتيبقى تيخلق جميع الوضعيات مستقبلا باش يعاود يتعرض للتحرش. السيناريو الثاني هو ليدونتيفيكاسيون على الاغريسور، لانه يقدس الشخص الذي اعتدى عليه ويتقمص شخصيته، بحال هذيك سي اون تونتاتيف دو سورتير دو لا فيكتيم، دو لا بوزيسيون دو لا فيكتيم، وتيولي تيمشي لوضع القوه، هو انه قدره ديالو على انه ينتج ضحايا جدد. الحل الثالث تيبقى ربما الحل الثالث ديال لا ريزيليونس، هو ان اشخاص بالفعل ما شافوش لا اخصائيين نفسانيين لا حتى شي حاجه، ولكن عرفوا واحد الحظوظ في حياتهم اللي خلاتهم يشتغلوا على ذاتهم ويتجاوزوا هذاك المشكل، وهذه امور ما تتاحش للجميع. الجانب الاخر وتلقاو احيانا يشتغلون في جمعيات لمحاربه العنف بجميع اشكاله ما فيه العنف الجنسي، هي قدره نسبيا على الترفع على المشكل، سافير مانا فيكتيم مانا معتدي، ولكن نقوم ببلورة رغبه جديده لاعاده خلق اليات جديده لحمايه الاطفال اللي في وضعيه هشاشه. هذا هو الوضع الثاني اللي تيمشيو ليه الاشخاص. جانب اخر Merci beaucoup. Je cède la parole à Myriam pour sa réponse et après on prendra 2 ou 3 questions. Merci. Il y a beaucoup d'éléments très intéressants. J'essaie de configurer la langue. Beaucoup d'éléments très intéressants qui ont été évoqués. Aujourd'hui, il faut dire qu'on essaie un peu de créer le débat, de relancer le débat autour de ce sujet, mais nous n'avons pas certainement toutes les réponses. Parce qu'aujourd'hui, toutes les réponses, il faut les voir aussi avec les départements concernés. Aujourd'hui, il y a la politique publique de protection de l'enfance, il faut qu'on se pose la question et qu'on pose la question aux départements concernés, où est-ce que nous en sommes depuis 2014 à aujourd'hui.
avec un plan de mise en œuvre validé par le Conseil de gouvernement, adopté. Donc aujourd'hui, le ministère de développement social, je ne sais pas s'ils sont ici, en tout cas, ils annoncent que c'est 65% de réalisation. Je pense que peut-être qu'il y a des réalisations au niveau juridique ou au niveau administratif, au niveau procédural, mais on n'est pas encore au niveau de voir les réalisations sur le terrain. Et le défi de cette politique, c'est le dispositif territorial de prise en charge. Et ce dispositif, normalement, est supposé apporter des réponses. Je sais que la semaine dernière, le ministère a réalisé le 18 un atelier sur ce dispositif. Il y aura 4 villes pilotes dans Agadir, heureusement aussi, qui vont porter cette première version du dispositif. On verra ce que ça va donner. Et nous pensons que le dispositif de prise en charge peut apporter des questions à toutes les sortes de violences, y compris des migrants, parce que quand on dit violence à l'égard des enfants, ça inclut handicapés, migrants, etc. Mais par contre, il est sûr et clair qu'une attention particulière doit être donnée à ces catégories. Parce que ça a été évoqué, je ne reviendrai pas là-dessus, il y a des situations particulières. L'enfant en situation de handicap ne peut pas dénoncer, en tout cas quand c'est un handicap mental, lui-même. Peut-être s'il dénonce, on va dire que non, il a vu ça quelque part, ou peut-être qu'il est en train de dire n'importe quoi. Donc c'est des situations comme ça. Par exemple, par rapport aux preuves, j'ai vu une expérience intéressante dans certains États, aux États-Unis, je pense qu'en Europe aussi. Ils ont ce qu'ils appellent des kits de preuves, c'est-à-dire à la première détection, quel que soit l'organisme qui détecte, association ou police ou assistante sociale ou hôpital, ils ont une procédure claire où ils collectent les preuves. Les preuves, ils les mettent sous scellé, surtout pour les femmes victimes de violences, et c'est des choses dont on pourrait s'inspirer et faire le plaidoyer pour qu'on ait. Et donc du coup, ils attendent que la femme décide de porter plainte pour qu'ils lui donnent les preuves. Et ça, c'est des choses très intéressantes dont on pourrait s'inspirer sur des initiatives pilotes, ou voir avec des hôpitaux si on pourrait développer des programmes pilotes pour tester ce genre de procédé. Parce que justement, la question aussi se pose. Quand on a eu l'expérience dans les centres d'écoute, et là la question juridique, je réagis, mais en même temps c'est une question à notre expert juridique ici. La question qui se posait en tant qu'assistante sociale qui n'a pas de statut, aujourd'hui j'ai un enfant qui vient, qui me dit dans la salle d'écoute à l'école, mon père me violente, mon grand-père ou le voisin, en tout cas je suis victime d'une violence sexuelle. Vis-à-vis de la loi, je suis obligée de dénoncer. Mais vis-à-vis à l'éthique du métier, au métier et à l'accompagnement, je ne dois pas. Je dois créer une relation de confiance avec l'enfant et dénoncer. Donc comment être dans une situation de protection, prendre cet enfant, le placer. Et le placer où? Est-ce que le placement dans une institution est une solution? Parce que généralement, enfant victime d'abus sexuels, il revit plusieurs formes d'exploitation sexuelle. Et par défaut, il devient l'objet sexuel de toute l'institution dès que ça se sait. Et généralement, on sait que la question du secret professionnel, c'est très problématique, en tout cas dans nos institutions. Donc c'est aussi quelque chose, il faut qu'on se pose la question, est-ce qu'il ne faudrait pas qu'on développe aussi un système famille d'accueil spécial pour ce genre de placement courte durée? Donc en tout cas, il y a pas mal de pistes de solutions, mais aujourd'hui, je le redis encore, on déclenche le débat et on reste ouvert pour faire d'autres ateliers de travail. Il y a des associations présentes ici qui peuvent apporter des éléments de réponse beaucoup plus pertinents que ce que je pourrais vous apporter, et des associations spécialisées en handicap, et des associations spécialisées sur le mariage des mineurs, qui est aussi une violence sexuelle dont on ne parle pas, par exemple, dans ce témoignage. Et il y a l'association Amal qui aussi, il vient de lancer d'ailleurs une plateforme sur des outils de protection de l'enfance qui est magnifique sur Internet. Ils sont des partenaires et des amis de l'association. Là, il y a l'association Amal de Rabat aussi. Donc on en a deux. Donc Amal, association Meilleur Avenir pour nos enfants, qui est spécialisée dans la lutte de l'exploitation sexuelle, de toutes les formes, contre toutes les formes d'exploitation sexuelle à l'égard des enfants. Et puis, je voudrais revenir à la question du circuit de 2010. C'était un chantier auquel nous avions participé avec les mêmes partenaires, nous à Agadir et Amal à Salé. Mais ce que nous avions fait, malheureusement, est resté dans les tiroirs parce que ça a coïncidé avec le lancement de la politique publique. Et du coup, c'était de nouvelles formules. Et encore, est-ce qu'on a la légitimité, en tant que société civile, aujourd'hui, de développer un circuit? Ce n'est pas à nous de le faire. C'est pas à nous de le faire. Notre rôle à la société civile, c'est ce que nous sommes en train de faire aujourd'hui, et d'autres formes de travail sur les médias, sur la sensibilisation et surtout sur la prévention. Mais ce n'est pas notre rôle de créer un circuit.
Nous devons avoir un rôle très clair dans le circuit, et encore, ça doit être un rôle dans le cadre d'un contrat-programme très clair avec les institutions qui sont responsables. Je redis toujours, à chaque fois que j'ai l'occasion de parler de l'enfance, je dis toujours qu'aujourd'hui, même avec la politique, avec tout ce qui se passe au Maroc, je n'ai pas en tout cas la réponse. Et si quelqu'un dans la salle, il a, qui est responsable de l'enfance au Maroc? Moi, je ne sais pas encore. Je fais ça depuis plus de 10 ans, je ne sais pas encore. Donc, on peut dire oui, c'est le ministère. Le ministère, c'est le gouvernement, c'est pour faire des lois, il n'y a pas une présence territoriale. L'enquête nationale, son mandat est très clair. La police, c'est aussi un problème. La justice, c'est encore aussi un problème qui est passé par la police. L'école, c'est pour enseigner la santé si et seulement si l'enfant vient, et encore s'il est accompagné, est-ce qu'il a le droit de venir seul. Donc tout ça, c'est des éléments et d'autres, je pense que le temps, il ne permettrait pas d'aller dans tous les détails, mais justement l'idée aujourd'hui, c'est de commencer et de relancer ce débat qui peut-être depuis un moment n'a plus cette même envergure sur laquelle il a été lancé au tout début. Voilà. Merci. Donc nous avons dépassé les temps, mais on a encore un peu de temps puisqu'il y a beaucoup de questions pour 2 ou 3 questions. Alors, il y a Amal pour faire un peu société civile. La rapproche, c'est Amal. 5 questions. On ne peut pas avoir tout le monde. Vraiment désolé. Après, si vous voulez rester jusqu'à minuit, on n'a pas de problème. Et en plus, après, on pourra, avec le café, faire des discussions aussi en parallèle. Bonjour, je tiens à vous remercier d'avoir abordé ce fléau, donc cette problématique qui est très répandue au Maroc. Donc je me présente, je suis Amal El Habib et je suis la responsable des programmes au sein de l'association Droit Justice, et notamment nous travaillons sur la question du mariage des mineurs, pour que je ne parle pas. Du coup, moi, ce que je veux insister sur la nécessité et l'importance aussi de la sensibilisation des acteurs. Et là, on s'est référant à un témoignage, donc c'est le cas d'une maman, c'est l'inceste, et du coup, qui a porté plainte contre l'époux, qui a abusé quand même de sa fille âgée de 8 ans. Et donc, il a porté plainte auprès des agents auprès de la police. Et l'agent de police, donc c'est le commissaire, qui lui a conseillé de ne pas porter plainte parce que la fille est déjà, donc elle va radicaliser ça, et donc c'est pas grave, donc c'est exactement, donc c'est pas grave, donc la vie conjugale d'elle, et du coup moi vraiment j'insiste sur la sensibilisation des acteurs, de tous les acteurs, donc la police, la justice, et merci. Merci beaucoup. Peut-être Alexis pour faire un peu mixité. Oui. مساء الخير. محمد حبيب مساعد اجتماعي بقسم الأسرة بالرباط. أنا جد سعيد للحضور في هذا اللقاء وهذا النقاش هذا حول استغلال جنسي الأطفال. سأتحدث باختصار على نقطتين أساسيتين، من الجانب القانوني ومن الجانب النفسي. من الجانب القانوني أولا أنوي بهذا العمل وأطلب من جمعية أمير أن تشتغل معنا وتناضل معنا على فكرة أساسية مفادها أولا هو طلب الاستماع للطفل الضحية مرة واحدة، لأن الطفل الضحية مر في مسار ما بين من يستقبل أول مرة يحكي له أول مرة، ثم من يقدمه إلى الضابطة القضائية، ثم إلى نائب وكيل المالي، ثم إلى قاضي الأحداث إلى غير ذلك، فمسطرة مطولة في هذا الباب، وبالتالي يتم الاستماع للطفل بشكل مباشر ونعتبره هو عنفا آخر في حق هذا الطفل. هذا من جهة. من جهة ثانية كذلك فيما يخص خلايا استقبال الأطفال. خلايا الاستقبال الآن هناك خلايا المحاكم، خلايا المستشفيات، خلايا الضابطة القضائية، لكن كما أشار الرئيس سيدي عبد المجيد الخالق، هل يمتلكون الآليات والأدوات والبروتوكول للاستماع للطفل ضحية العنف؟ هل لهم من الأدوات الأساسية للاستماع لهذا الطفل؟ هل لهم تقنيات أساسية حكم أنهم البريمي كونتاكت، لهم الإسعافات الأولية النفسية لتخفيض الصدمة التي يواجهها الطفل؟ كل هذه التساؤلات طرحها، ودعوة كذلك لخلق برامج أخرى مع منظمات دولية بتحمل الجمعية الأساسية لتكوين هذه الخلايا
المتواجده سواء على مستوى الدوله القضائيه، سواء على مستوى الشرطه، سواء على مستوى الدرك، سواء على الصحه، على مستوى كذلك المحاكم. هناك خلايا وكميسيون العنف للتكوين في الاسعافات الاوليه النفسيه، ثم بروتوكول استراتيجي في الضحايا من العنف لكي يؤهله الى يحيل على الاخصائي النفسي الذي سيقوم بعمليه العلاج النفسي لهذا الطفل. فالمساعد الاجتماعي لا يقوم بالعلاج وانما يقوم فقط بالتدخل وبتخفيض نسبه الصدمه. شكرا لكم. Merci beaucoup. On a deux excellentes propositions. On attend aussi des questions. On passe ici. Ici, non? تفضل بأنك أنت. مساء الخير عليكم جميعا. شكرا على هذه الأمسية الرائعة، هذا الورش العلمي. سؤالي عندي واللي لاحظت أن الأغلبية تحدثت الأستاذة على ثقافة التبليغ، ولكن للأسف كنوجدوا أو كنلمسوا غياب هذه الثقافة، يعني ما تيبلغوش الناس. وكما ذكرت الأستاذة أن الشرطي قال للمرأة ما تبلغيش، من الأحسن. علاش؟ مناش تنخافوا؟ واش تنخافوا من المعتدي؟ واش تنخافوا من الوصل؟ شي حاجه تنخافوا منها تسمعنا من التبليغ، ولو مثلا انا ما كيهمنيش الامر كنصح الناس ما يبلغوش. دونك شنو فين كاين الخلل؟ شكرا. Une question peut-être عندك سيد ديما طلبات باش نسمعوا لهم. Oui, je sais que je vais frustrer les gens, mais pas le choix. مساء الخير. تحية طيبة لكل الفاعلين. محمد القاسمي، طالب ماستر تربية وإدماج الشباب والأطفال في وضعية صعبة. مداخلتي عنونتها بغياب ثقافة جنسية من الأسرة إلى الطفل ما بين المدرسة والحوار الأسري. الأستاذ عبد النبي، كأخصائي نفسي لكم يعني لقاءات كثيرة مع حالات متنوعة. لدي تساؤل: إلى أي حد تمكنت التمثلات الاجتماعية من غلق نافذة ثقافة البوح لدى الطفل عند عملية استدراج أو استغلال جنسي؟ وشكرا. Une dame au fond. السلام عليكم، صباح الخير. سارة حفزة، ماستر تربية وإدماج الشباب في وضعية الأطفال والشباب في وضعية صعبة. بداية نشكركم على هذه الندوة التحسيسية للحد من ظاهرة الاستغلال الجنسي الممارس على الأطفال، وطبعا مخالف للمعايير الاجتماعية والثقافية للمجتمع المغربي. مؤخرا أصبحنا يعني نسمع عن مجموعة من أحداث عنف ممارس على الأطفال، لدرجة أننا يجب أن نستدعي فعلا وقفة جدية، حيث أصبحنا نعيش مع ظاهرة تكاد أن نعتبرها أصبحنا نتطبع معها. يعني أنا هنا سأناقش يعني من منظور سوسيولوجي، سأضع نظرة سوسيولوجية بخصوص موضوع التبليغ. دوركهيم يتحدث عن الجريمة على أساس أنها ظاهرة طبيعية في جميع المجتمعات، لكن ما ليس طبيعيا هو عدم التنديد أو عدم الرفض. وبالطبع العنف الممارس ضد الأطفال هو يعني مخالف للمعايير الاجتماعية التي متفق عليها داخل المجتمع المغربي، لكن عدم التبليغ هو الذي يعكس لنا حقيقة مدى المرض الذي يصل له المجتمع المغربي من تفكك في الروابط الاجتماعية، من تضارية المعايير القانونية التي تحدث عنها دوركهيم. وشكرا. Cette dame derrière avec les lunettes. C'est moi? Derrière. ميرسي بوكو. ما نضيعش الوقت في الشكر وداك الشيء. انا بغيت نضيف على وزاره العدل ولوبيتال ولاسيستونت سوسيال والمجموعه كاملين، بغينا نزيدوا عليهم المينيستير دو ليدوكاسيون ناسيونال، يكونوا في اقسام ديال التربيه الجنسيه بحال اللي قال شي حد، التربيه الجنسيه دوبوي لونفونس، نعلموا الطفل اشنا هو لو كور ديالو، يعرف لو كور ديالو شنو هو، ويعرف بحال اللي قال الدكتور يقول لا.
الا علمناه لو كور ديالو اوتوماتيكمون غادي يعرف يقول لا وغادي يعرف الحدود ديال الاخر. وكاينه حاجه اخرى بغيت نضيفها، وزاره الاسره والتضامن وداك الشيء بغيتهم الا كان من الممكن يديروا دي اسوسياسيون، يديروا بلاتي هي شبه غريبه ولكن يديروا دي اسوسياسيون بور ايدوكي لي جون اللي غادي يبغيو يتزوجوا اشنا هما المسؤوليات ديالهم. واول مسؤوليه باسكو لو مارياج ماشي هو غير لو سكس، لو مارياج سو سون دو لورد ريسبونسابيليتي. دونك اول حاجه فيهم هي ليدوكاسيون دي زونفون. دونك ملي نعلم الطفل يتعلم في المدرسه، نعلمو في الدار ويتعلم في المدرسه، اكيد غادي يكون طفل حتى واحد ما غادي يقيسو وحتى واحد ما يتعدى عليه. وهذيك القضيه ديال الانسيست هي كتبتها، والقضيه ديال لو مارياج دي مينور نحاولوا باش نحدوا من هذا الظواهر. مي جانسيست سور l'éducation في القسم في الكلاس بلوس لي اسوسياسيون ديال المجتمع المدني باش يعلموا الناس كيفاش يربوا ولادهم. Merci beaucoup. Merci beaucoup. Merci. Fouad, au centre. إذا مرة أخرى شكرا لجميع المتدخلين، واخا ما حضرتش المداخلات باش ما نكونش ولكن كيبان من خلال الأسئلة وهذا أن البلاطو كانت فيه مجموعة ديال الإشكالات اللي طرحات واللي خلات القاعة تتفاعل بهذا الشكل. عندي ملاحظة وسؤال. الملاحظة هو أن من خلال التدخلات في القاعة الخطاب السائد هو أن يجب على، يتعين على، أقترح على، يعني هي مجموعة من الاقتراحات التي تخص الآخر ولا تخصنا. بينما الإشكال الأكبر بالنسبة لهذه الإشكالية المطروحة اليوم فهي تخص كل واحد في هذه القاعة، بل كل واحد من المجتمع، لأن لو ولات عندنا الثقافة ديال الاستنكار والثقافة ديال الإبلاغ والثقافة ديال التدخل، الثقافة ديال الإيجابية يعني في مواجهة هذه الإشكاليات هذه، فكنظن أن غتكون حلول ليس فقط رمي الكرة في ملعب الآخر. التساؤل هو أن سمعت واحد الوصف للطفل الضحية ديال الاستغلال الجنسي من أحد فقهاء القانون، هذا مغربي وعجبني، تيسمي هذا الطفل هذا يتيم قانون المسطرة الجنائية. علاش؟ وهنا كنتوجه الأستاذ به باعتباره أحد الفقهاء اللي ساهموا في الإنجاز ديال القانون المسطرة الجنائية والقانون الجنائي المغربي. إذا كان المشرع أعطى أهمية للطفل في نزاع مع القانون حينما يلزم السيد القاضي بإنجاز تقرير اجتماعي ونفسي إلى آخره من أجل فهم الإشكالية واتخاذ القرار، إذا كان المشرع يعني أعطى الأهمية كذلك للجاني ودار سياسات وطنية من أجل إعادة إدماج الجاني، فماذا فعل المشرع من أجل الطفل الضحية؟ فالمشرع لم يفرض قانونا على حسب العلم ديالي من أجل إجراء بحث نفسي أو اجتماعي حول الطفل الضحية. وبالتالي ماذا يقع؟ أن هذا الطفل الضحية ديال اليوم هو عبد العالي ديال تارودانت اللي اغتصب بطريقة جماعية ووحشية 7 ديال الأطفال وقتلهم، ومنين أمام السيد القاضي الهدف الحكم كيقول بأن تمارس عليا ما مورس عليا مارسته أضعافا مضاعفة على أطفال. وبالتالي احنا نسائل أنفسنا ونسائل المشرع المغربي عن هذا الفراغ القانوني في مجال تحمل المسؤولية تجاه الفئة من الأطفال. وشكرا جزيلا. Le micro ici pour une dernière question, je suis désolé. Pour les experts. Shukran. Bonjour, merci.
Enfin, je voulais juste revenir sur la question des enfants en situation de handicap, et notamment de handicap mental. Je vous remercie d'avoir évoqué la question. En ce moment, je travaille sur une étude sur les perceptions liées au handicap. Et en fait, cette question revient pas mal aussi dans les entretiens qu'on a. Deux niveaux de questions, c'est-à-dire les situations d'abus. Les personnes en situation de handicap, particulièrement les enfants, sont très exposées aux abus sexuels et à toute autre forme de violence. Au milieu la question de l'accès à la justice, de manière générale pour une personne en situation de handicap, et encore plus pour une femme, ou là pour un enfant et une fille en situation de handicap. Donc ça, vous l'avez évoqué. Seulement, moi, je veux juste attirer l'attention sur peut-être la façon dont on présente les choses. Quand on dit les enfants, un enfant en situation de handicap mental, on a dit chez Alfie la situation. Ça laisse penser que le mouchkil vient de l'enfant. Alors que la situation, ça doit nous interpeller sur la capacité des acteurs. كيفاش نسمعوا ونتواصلوا ونخليو هذا الطفل يهضر على جالو parce que aussi une des raisons, et c'est vrai que beaucoup d'enfants, de toute façon il y a beaucoup de types de handicap mental, mais c'est vrai que beaucoup ont du mal à parler. Aussi pourquoi, comme beaucoup d'autres enfants non handicapés, parce que on ne leur parle pas de corps, de sexualité, on ne leur parle pas de tout ça. Donc là aussi c'est un travail qui se fait, mais qui doit se faire plus. Les associations qui travaillent avec les enfants en situation de handicap pour que ça se fasse. Comme ça, on doit aussi ouvrir le monde des associations qui travaillent sur les questions d'abus vers le handicap parce qu'il y a aussi un manque de connaissances. Donc ça, voilà, il faut qu'il y ait aussi cette passerelle qui existe. Les enfants en situation de handicap ne sont pas d'autres enfants, ce sont des enfants aussi. Donc, ويمكن حتى هاد la vision اللي عندنا هي اللي تتخلي notamment les acteurs de la justice, que ce soit au niveau des tribunaux ou là au niveau de la police, اللي تيقولوا بان ايوا معاق ولا معاقه ما عرفناش واش هاد الشيء بصح ولا ماشي بصح و de toutes les façons ça fait ما عرفناش l'affaire peut être classée, même si au niveau du code pénal la question est très, parce que j'ai un peu regardé les textes, on ne la prend pas en compte. Donc ça décourage aussi les familles, même si dans les familles il y a beaucoup de limitations pour aller dénoncer, mais c'est aussi parce que les infrastructures sont fermées pour ces gens-là. Donc le courage à trouver pour aller parler de ça est très difficile. Donc c'est-à-dire que c'est important aussi pour ce genre de catégorie d'en parler en montrant que le problème ne vient pas d'elle, vient aussi du système. Pardon. Merci. مساء الخير لكم. معكم عبد المنعم أبو حفص، باحث خريج ماستر تربية وإدمان الشباب والأطفال في وضعية صعبة من كلية علوم التربية. بالنسبة للمداخلة ديالي لهذا الموضوع هذا، يعني كانت صدفة أن الموضوع يعني جا في الطريق ديالي، يعني صدفة في بحثين، بحث ديال الإجازة اللي اشتغلت في شعبة علم الاجتماع، اشتغلت على خلايا التكفل القضائي بالنساء والاطفال ضحايا العنف. وكنت يعني في البحث الميداني طالعت على بعض الحالات اللي هما اطفال ضحايا، الا ان المؤسف في هاد الضحايا هادو شنو كنلقى وجود المساعد الاجتماعي هو العنصر الوحيد الذي يكون في جانب الضحيه، بينما الجمعيات المجتمع المدني اللي كيهتموا بهذا الموضوع يعني كنلقاو يعني واحد غياب ديالو في الواقع. Jean, الله يعطيك الخير. Oustad, c'est une voiture. C'est une Nissan blanche. Une Nissan blanche qui a bloqué sa voiture et monsieur il va rejoindre sa maman de 86 ans. Donc je peux lire. La Nissan blanche. Nissan blanche.
J'espère que ce n'est qu'elle pas la vôtre. C'est pour la bonne cause, c'est pour la bonne cause. Désolé. C'est pour la bonne cause. لا ماشي مشكل رغم ان هذه الخلايا يعني الوظيفه ديالها يعني كاين خليه التكفل القضائي بالنسبه للاطفال ضحايا العنف في المحاكم الابتدائيه يعني كيكون الدور ديالها الاساسي هو دور تنسيقي مع جمعيات المجتمع المدني اللي كترافع على هذه الفئات هذه من النساء والاطفال ضحايا العنف يعني العنف باشكاله بما فيه العنف الجنسي. وبالنسبه لمحاكم الاستئناف هناك يعني خليه جهويه بالنيابه العامه لدى المحاكم الاستئناف يعني الدور ديالها حتى هي يعني تنسيق الجهوي مع جميع الفاعلين لحمايه هذه الفئه من الاطفال. ولكن يعني اؤكد على المساله اجد يعني غيابا تاما يعني لجمعيات المجتمع المدني في المجال لدرجه انه بعض الحالات حاولت انني نواكبها يعني حاله ضحايا الاطفال ضحايا العنف لما كيمشيو للجمعيه شنو كطلب لهم الجمعيه؟ كطلب لهم الطلب يجيبوا لي طلب ويجيبوا لي نسخه من المحضر ونسخه من الشكايه ديال اللي كديروا الوكيل الملكي وعاد نشوفوا عاد نترافعوا عليكم. سؤالي في هذه النقطه هذا يعني بالنسبه لجمعيتكم انير واش عندكم يعني سبق لكم شي ملف رافعتوا يعني بصفتكم مطالب بالحق المدني الى جنب ضحيه من الضحايا. بالنسبه للتدخل الشق الثاني من التدخل ديالي هو ان ليست جميع الشكايات هي شكايات واقعيه. هناك شكايات كيديه هذه وقفت عليها في البحث ديال الماستر هناك يعني كانت حاله شنو كانت دعوه لاسقاط الحضانه ربحها الاب باش انه يربح الحضانه لجا انه يدير شكايه كيديه باغتصاب المحضون ديالو الام ديالو من طرف الزوج جده. وهنا شنو قلت انا يعني على باب الاستئناس يعني ما كانش داخله ليا في البحث الميداني ولكن من باب الاستئناس قلت راه نواكب هذه الحاله وندير الدور ديال المساعد الاجتماعي في هذا الباب هذا. وقمت بزياره ميدانيه لهذه الاسره الاسره فين كاين الطفل واستعملت بعض الطرق اللي الاستاذ ربما كيعرفها ديال يعني التشخيص النفسي واستعملت طريقه ديال ديسان دو فامي وساعدني واحد الصديق على تحليل دوك الصور وتبين لي ان الملف القضائي لا علاقه له بالواقع يعني يعطي البراءه ولكن الملف القضائي لحسن الحظ ان قاضي التحقيق دار عدم المتابعه. يعني هذه المساله هذه ولاحظت ان الجمعيات في هذا الباب هذا كيكون عندهم الاصل هو الادانه بينما المسطره القضائيه الاصل هو البراءه. دونك يعني الحالات اللي كتجي شكايات يعني حتى يكون الاصل هو البراءه باش كيكون الكشف على الحقيقه بمصداقيه. وشكرا مع Merci beaucoup. Je donne la parole à Mariam parce que la question la concerne directement. On va faire un tour du panel pour répondre à vos questions. Merci beaucoup pour toutes vos questions. Je rebondirai d'abord sur ce qu'a dit Haj Fouad, ou Baba Fouad, qui est aussi membre fondateur de l'association Anir, dont nous sommes fiers et duquel j'ai appris beaucoup et je tiens à lui rendre hommage en cette occasion. Parce que la question est très importante, aujourd'hui on peut sortir aussi quelque part sans grand résultat, sans grand impact de cet événement si on ne se dit pas aujourd'hui qu'est-ce que moi je change. Qu'est-ce que moi je change, qu'est-ce que j'essaierai peut-être d'impulser comme changement dans ma famille. Et je pense qu'on a quand même beaucoup d'éléments de réponse sur lesquels on pourrait construire déjà. Et c'est de comprendre, on a compris des choses, donc changeons, donc comprendre pour changer, comme le nom de la campagne. Aujourd'hui, on pourrait changer des choses très simples, on pourrait arrêter de dire aux enfants tout petits, embrasse la nuit.
Parce que ça n'a pas de sens d'obliger un enfant qui ne veut pas embrasser quelqu'un qui l'embrasse et puis un autre jour de lui dire ça ne se fait pas, pourquoi tu as embrassé cette personne ou pourquoi tu as laissé cette personne t'embrasser. On pourrait déjà adopter des changements de comportement dans notre environnement, on pourrait adopter des changements de comportement par rapport à la dénonciation, parce qu'aujourd'hui, ça serait quand même un atout important que nos tribunaux reçoivent plus de signalements, parce que c'est comme ça que ça va pousser au changement de code de la procédure, c'est comme ça que ça va penser, parce qu'aujourd'hui, quand on va voir les procureurs, les présidents de tribunaux, ils nous disent, bon, finalement, on n'a pas trop de cas, c'est pas très important. Et on ne pourrait pas mettre, par exemple, un juge de mineur dédié, même s'il y a un circulaire de ministre qui le stipule, mais ce n'est pas vraiment important d'avoir un juge de mineur, parce que si on compare les cas que nous avons, je sais pas, de vol, d'agression, etc., au cas d'abus ou d'exploitation de mineurs, c'est quand même minime, et c'est pas parce qu'il y a très très peu de signalements. Et beaucoup de situations sont prises en charge dans la société ou dans la famille, ou sont juste passées sous silence. Par rapport à la prise en charge, comment on fait, en tout cas nous à l'association, on accompagne l'enfant, on est présent avec l'enfant dans toutes les étapes. Jamais si en tout cas moi j'étais pas là, on m'a rapporté la question. Donc du coup, s'il y a des éléments, on pourrait revenir là-dessus. Mais en tout cas, l'association, il y a toujours une assistante sociale ou un éducateur, ou les deux, voire même une infirmière quand on en a les moyens, parce qu'on n'a pas toujours le même staff, ça dépend des moyens, des projets et des financements que nous avons. Mais au moins une assistante sociale est là avec l'enfant dès qu'il arrive dans toute la procédure, au tribunal, à la santé, il accompagne carrément le premier jour, au retour chez lui, passe un petit moment avec la famille, écoute la famille, prend note de tout, parce que c'est important d'observer tout ce qui se passe au début. Mais ça, c'est vraiment le choix de l'association, la procédure de l'association. On sait très bien que d'autres associations de la société civile, parce qu'ils n'ont pas une procédure ou parce que ce n'est pas important pour eux, c'est pas prioritaire, en tout cas, ça dépend, parce que chaque association aussi se positionne par rapport à une mission, à une philosophie, à des valeurs. Nous, on est plus dans une approche droit. On est dans l'accompagnement et dans la présence avec l'enfant. Il y a des associations qui vont peut-être demander juste la copie de la plainte pour nommer un avocat. Parce que ça, c'est quelque chose que, par exemple, nous, on ne peut pas toujours offrir. Et il faut qu'il y ait un avocat dans la procédure, ce qui change beaucoup de choses dans la procédure, quand on a un avocat qui défend les intérêts de l'enfant. Il y a quand même pas mal d'éléments qui pourraient manquer, mais c'est du cas par cas aussi, parce que chaque assistante sociale aussi se débrouille avec son savoir-faire et avec le réseau qu'elle arrive à créer. Donc aujourd'hui, à Agadir, on a un petit réseau d'assistantes sociales X, elle n'a pas le même réseau que la nouvelle assistante sociale recrutée, et du coup, la première va traiter beaucoup plus facilement les cas, parce qu'elle connaît l'assistante sociale de l'hôpital et qu'elle va l'appeler, l'assistante sociale de l'hôpital appeler le médecin légiste qui va venir un peu tard et qui va nous donner un certificat médical. Le plus grand problème que nous avons aujourd'hui, c'est le certificat médical. Je ne sais pas, ce n'est écrit nulle part dans la loi, mais aujourd'hui, on nous refuse le certificat médical. Déjà, nous, en tant qu'association, on n'a pas le droit de prendre, parce qu'on n'a aucune légitimité par rapport à l'enfant. Donc, même si la maman, la grand-mère ou le grand-père est avec nous, on refuse de nous le donner. Ils disent qu'on ne donne un certificat médical qu'avec ordre du procureur, ce qui n'existe pas dans la loi. Mais c'est comme ça, dans la pratique. Donc il y a pas mal d'éléments sur lesquels on pourrait encore revenir. Par rapport aussi à la culture de la dénonciation, je reviens dessus, ça n'existe pas, il y a eu quand même pas mal d'éléments là-dessus. L'expression de l'enfant sur l'intervention très très pertinente sur est-ce qu'un enfant, c'est l'enfant qui a un handicap, qui a un problème, ou c'est les équipes de prise en charge, ou c'est les équipes qui ont un problème. C'est clair qu'il nous manque beaucoup de formation, il nous manque les mécanismes de détection, les mécanismes de vigilance, les codes de protection de l'enfance. Par exemple, aujourd'hui, dans toute institution qui accueille des enfants, crèche, école, centre de sport, ils doivent avoir un code de protection de l'enfance. C'est quoi? C'est un code de conduite en interne qui permet aux enfants d'être protégés et puis d'avoir des mécanismes de recours s'ils ont quelque chose qui par exemple, nous à l'association, c'est interdit qu'un enfant se retrouve avec un adulte dans une chambre avec une porte fermée. C'est vraiment interdit. Soit il faut avoir des vitres dans toutes les portes, soit il faut garder les portes ouvertes. Quel que soit adulte, femme ou... Ça, c'est des petites procédures qui doivent exister aussi à l'école. Partout. Il faut pas qu'on ne va pas non plus devenir malade parce qu'on va dire que tout le monde est agresseur, mais il faut qu'il y ait, parce que on est dans des milieux où, parce que l'agresseur sexuel aussi, statistiquement,
se cacher dans des milieux où il peut fréquenter des enfants de façon légitime. Donc de toute façon, on le retrouvera aux écoles, on le retrouvera dans les crèches, on le retrouvera, ils sont là, ils cherchent ces espaces. Et il va venir toujours, je suis bénévole, je vais vous aider, qu'est-ce que vous voulez qu'on fasse? Il est dans les associations, il est partout le prédateur. Donc il faut qu'on fasse attention. Donc par contre, ce que je voudrais rebondir sur votre avis, les associations doivent faire, ça je suis contre. Il faut qu'on arrête de dire que les associations doivent faire. Les associations font ce qu'ils peuvent faire. Il y en a qui le font bien, il y en a qui le font moins bien, il y en a, ça dépend, on ne peut pas juger aussi. Mais c'est le travail des institutions publiques aujourd'hui. Et parfois, faire trop de choses fait qu'aujourd'hui, parfois, même les institutions publiques te disent mais là, les associations, ils font ce travail, je n'ai pas besoin de le faire. Je n'ai pas besoin de le faire. Alors qu'il n'y a pas de contrat de programme, il n'y a pas de cahier de charge, il n'y a rien du tout, mais les associations le font n'importe comment. Et aujourd'hui, même, je ne peux même pas défendre Annie à 100% parce que Annie, c'est des hommes et des femmes. Et ça peut être, ils peuvent être de bonnes personnes comme de mauvaises personnes, il n'y a pas de garde-fou. Aujourd'hui, on a une philosophie qui demain, avec un autre bureau ou avec un autre staff, il peut changer. Donc ça peut devenir une association, je ne sais pas, qui sera basée sur un autre référentiel et qui va peut-être avec un référentiel super conservateur qui va défendre le mariage de mineurs à partir de 16 ans, ce qui se passe aujourd'hui dans certaines associations malheureusement, qui ont régressé. Donc c'est les garde-fous, c'est très sensible, il faut arrêter de dire c'est la société civile. C'est pas le travail de la société civile, c'est pas la société civile de décoder les paroles de l'enfant en situation de handicap. C'est aux institutions, c'est au tribunal, c'est à l'hôpital, etc. Mais avec les moyens qu'il faut. Je ne dis pas c'est à Hafeda, mais c'est avec les moyens qu'il faut. Donc j'espère avoir fait le tour, mais surtout, je vous invite à réfléchir, et merci Haj Fouad pour cette réflexion. Qu'est-ce que moi je change dans mon comportement quotidien à partir de demain? Quels sont peut-être les messages que j'essaierai de passer à mon entourage, aux enfants qui m'entourent, à mes petits-enfants, mes petits frères, mes petits cousins et leurs parents pour pouvoir, ne serait-ce au niveau de notre entourage, passer le message. Et surtout, n'oubliez pas de rejoindre la page Amir et la page Comprendre pour changer, une femme d'Achimariel, pour qu'on puisse continuer le débat sur les réseaux sociaux. Merci beaucoup, Myriam. Je cède la parole à Hafeda. نسيت واحد لا كيسيون ديال الاستاذه اللي دكتور غوز ان شاء الله تولي استاذه باش الله. Alors pour سولتيني على لي مامون اللي كي ne veulent pas faire le signalement. هاد لي كا كيجيو عندي فاش كيتعرض عليا حاله ديال طفل معنف سواء جسديا او جنسيا من طرف شخص ما اكس والام ما كتبغيش انها دير الابلاغ او دير لا بروسيدور جوديسيير اللي خصها تاخذ الحق ديال الطفل ديالها، كنضطر انا كمساعده اجتماعيه de plaidoyer l'enfant. Même si la maman ne veut pas, je le fais. Je risque d'être en prison, mais je le fais. Des fois, كنوصل عند الوكيل كيقول لي الام تنازلات على هذا وكنقول لي انا عندها هذا الحق المدني ديال الطفل ما عادش ندخل عليه و je le fais. Je sais que je suis pas protégée, mais je le fais. الاخ اللي دابا يلاه غادي توقف سمح لي مي هضرتي على ليكوت كي سو في اون سول فوا. وي اون فرانس كاينه عجبتني الفكره انه كيستمعوا الطفل مره واحده افيك اون لو فيلم بالكاميرا كيتصنتوا ليه مره واحده. علاش؟ لان الطفل فاش كيعاود المره الاولى المساعد الاجتماعي من بعد كيمشي عند الطب الشرعي من بعد كيمشي عند البسيكولوج كيعاود ليه الفضل باش انه كيعاود كيحس براسو سلوي لو كوبابل هذه دون با وكيحس انه ديما هو اون لو سسبكت. علاش؟ كيفاش اشنو وقع كيفاش كان لاباس اشنو يعني لو فيت انه فاش كتعاود تسولو امانت ريبريز هو كيتخوف وما كيبقاش عنده النيه انه يكمل في لا بورسويت. ميرسي. اسمح لي. شنو الصفه كتبقى عند وكيل المال؟ كمساعده اجتماعيه. لا انا في وزاره الصحه مستشفى اطفال عبد الرحيم الهرشي بنورش. شكرا. لو بوان الاخر ديال لانسيست وي
كاين لانسيست عندنا في المغرب بزاف كيجيوني دي كا ديال لي زونفون اغريسي بار لو بير ودي فوا لاغريسيون كتكون همجيه لواحد لو بوان اللي ما نتصورش. انا باقا نعقل على واحد الحاله اللي كانت تعرض عليا ديال بنيه صغيره في عمر ديال 3 سنين جات افيك سينيومون دو سون جات لي زورجونس ابري مشات لاريا لو فيت ان était violée par le père وواحد الحاله اللي هي جاتنا في واحد الحاله كارثيه بهذا المعنى اللي ما مرات مثاليه. لو بروتوكول دو بريزون شارج ديال هاد الوليدات هادو في لوبيتال عندنا حنايا اون هوسبيتاليز اون فوا كيجينا ان انفون فيكتيم d'aggression sexuelle qui vit avec l'agresseur sur le même toit, on l'hospitalise directement. Même s'il ne nécessite pas l'hospitalisation médicale. On l'hospitalise pourquoi? Pour le protéger. Des fois كنقولوا حنا ماشي مشكل نستمعوا ليه ونوريوها ونوريونت ونديروا معاه لا بروسيدور. كاين شي كيعيش مع لاغريسور وكيتعاود كيتمارس عليه العنف عاوتاني مره اخرى يعني بحال حنا ما درنا حتى شي حاجه سكيفي افيك لي مويان اللي عندنا اون هوسبيتاليز دي فوا ما كيكونش عندنا مونك دو بلاص وهذا كنوليو نقاتلوا باش نلقاو ليه بلاصه. الاخت هضرات على لي سونتر ديكوت في لي زيكول. وي عندنا ان مونك ديال لي سونتر ديكوت كنناضلوا بانه يكونوا لي سونتر ديكوت في المدارس. علاش؟ لان لو بروميير ليو فين كيكون لو كونتاكت بين الطفل والاستاذ. الاستاذ دي فوا كيبان لي بانه الطفل معنف او لا شي حاجه ماشي هي هذيك ما كيقدرش هو يا اوتون كو بروف انه يدير لو سينيالمون وما كيقدرش هو يمشي. دي فوا كيكون اجتهادات من طرف الاساتذه اللي كنشكرهم تحيه ليهم اللي كتجينا استاذه اللي كتجيب الوليد كتقول لك انا جوست ما عنديش الحق نجيبوا وليد سون تويتور اللي هو لو بير ولا لا مامون وكنجيبوا لوبيتال كنقول لا كاينه شي حاجه تستمع للمساعدات الاجتماعيه. كاين البروبليم الاخر اللي فريمون كيعانيو منه لي فامي ديال لي زونفون فيكتيم دو فيولونس هو المساعده القضائيه. لي فامي فولنيرابل كي نون با لي مويان باش انه دير محامي باش توكلوا انه يدافع على الحق ديال الوليد ديالها ما كتلقاش لي مويان باش تخلص محامي. كيفاش باش كتطلب المساعده القضائيه وكيجيها محامي. عرفتوا الحاله ديال المساعده القضائيه كيجي المحامي ممكن ما يقراش كاع الدوسي ديال ويدخل للمحكمه عادي كتمشي الحق ديال الطفل. ما كيكونش مواكبه جوريديك ان اكومبانيمون جوريديك لهاد لونفون ما كيدخلش لحقه. pour l'éducation sexuelle نقدر نعطي 3 points importants في l'éducation sexuelle. انا جو responsabilise pas les parents mais الله يجازيكم بخير les futurs mamans les futurs papas. التعامل ديالنا مع الوليدات كيفاش خصو يكون اون فوا ان اونفون على لو 3 ans ما خصنيش ندخل معاه لي تواليت. التواليت انتيم كيديرها وحده على لو 3 ans ما يدخل معاه حتى شي واحد. لو دوزيام بوين هو ما نخليش ولدي يقول حتى شي واحد عمي او خالتي. انا فاش كيجي عندي طفل معنف كتقول ليه ماما هضر مع خالتي كنقول انا ماشي خالته انا مساعده اجتماعيه. علاش؟ ليدونتيفيكاسيون الوليد كتعطي انه كيعرف لمن يحس بانه محمي ولمن يدوا سو بروتيجي. لا تروازيام دي شوز هو لو فيت دو دير نو. انا جونكوراج ان انفون اللي كيقول لي نو اي حاجه قلت ليه كنفرح به لانه الطفل اللي كيقول لا قدام اي واحد كنعرف بانه يقدر يقول لا فاش يكون متعرض قدام واحد اللي يتعرض للاعتداء الجنسي. بور لو بوين ديال لي سيرتيفيكا ميديكو ليغال اللي قلتي مدام مريم وي كاين ان سيركولار عندنا حنا مالوروزمون كاين ان سيركولار عندنا حنا في السي اتش يو تيقول ان ما كتعطاش سيرتيفيكا ميديكو ليغال لا فامي الا سو ريكيزيسيون. علاش؟ وقعوا حالات ديال المانيبيولاسيون ديال لي زونفون اللي شافها الاستاذ ديال لي بارون كي مانيبيول لونفون انه يقول يديكلاري انه جو سوي فيكتيم داغريسيون سيكسيويل. حالات ديال الاطفال اللي الاباء ما كيكونش عندهم لي مويان باش يخلص من المدرسه يقول بانه تعرض للاعتداء الجنسي من طرف الحارس او من طرف الاستاذ ديال المدرسه. انا بعدا كنجرب هذا الفعل من طرف لي بارون. اون فوا كيجي عندي حاله بحال هذه
نورمالمون في القانون ما عرفتش الاستاذ يشكرني الراي او لا ديال اون دوا ريسبونسابيليزي لي بارون. كفانا انه هي اللي او لا اب ياخذوا المصير ديال الوليد ويعلموا شي حوايج اللي ما خصوش يعرفها في هذاك لاج، ديال انه كيقولوا ليه قول بهذا المعنى ديال انك راح يكسر والك ودالك ودالك في لاج دو 3 ans 4 ans. واش كتصور بانه من بعد غينسى هذا الفعل ولا غادي تجي الحياه عاديه ابخي؟ لا. ديكا عاوتاني اللي وقعوا لينا ديال لي بارون بروبليم دو ديفورس، لا مامون كتبغي لاكارت كتبغي تزوج كتبغي لاكارت تبقى ليها كتقول بان لو بابا il agresse sexuellement son enfant. وقعنا في حالات بزاف ما نقولش وحده ولا جوج اللي تعرضت عليا، ممكن نقول انا وغير العام اللي فات عرضت عليه 15 حاله بحال هكا اللي كنكونوا غاديين افيك لي ديكلاراسيون دو لونفون كنكونوا une fois كيجيك ان enfant كي ديكلار انه il est victime d'agression sexuelle on suspecte pas كنمشيو معاه على اساس انه راه victime d'agression sexuelle. une fois كتبقى غادي مع المواكبه l'accompagnement juridique كتوصل للتريبيونال كتلقى ابري انفستيغاسيون انه لا مامون قالت ليه هاد الهضره باش انه باش تاخذ لاكارت. حرام ان مامون ولا ان بابا يلعب بالقدر ديال الوليد ديالو ويدخل ليه شي حوايج بحال الاعتداءات الجنسيه بالشناعه ديالها بالصور نقدر نقول بورنوغرافيا لانه كيمثل كيفاش تعرض لاعتداء جنسي بواحد الطريقه اللي ممكن انك تقتنع 100% انه تعرض لاعتداء جنسي. الفات انه كياخذ هوايه هاد القدره ديال انه تقول للوليد ديالك راه تعرضت لاعتداء جنسي وها كيفاش غتقولها وها كيفاش كتدخل ليه الافكار الجنسيه لدماغه بواحد الطريقه اللي هي عشوائيه وطريقه اللي غير ملائمه للسن ديالو. هذا كن على يقين انك تدمر ليه الحياه ديالو. نهضر على سمحوا لي واخا طولت بزاف نهضر على لو ديرني بوين ديال تعرضوا عليا حالات ديال رجال جاو عندي با مال دو بيرسون اللي على لاج دو 26 ans 27 ans باقيين مفكرين لاغريسيون سيكسيوال تعرضوا ليها في لونفونس. s'ils ne sont pas pris en charge في لو طون داغريسيون راه فريمون كيعيشوا واحد المعاناه صعيبه لانه يقدر يعيش حياته نورمال، ما يقدرش يتزوج، ما يقدرش يبني حياته، ما يقدرش دو كونتيني سي زيتود لا يخدم لا حتى حاجه. فنقدر نقول انه on doit remercier l'association ANE bien sûr pour merci à vous. Le fait que le tissu associatif joue un rôle très important dans la prise en charge des enfants victimes de violences. On les encourage, on remercie aussi tous les intervenants, que ce soit les tribunaux, les unités intégrées des tribunaux, les hôpitaux, les associations. فريمون كيديروا واحد الخدمه اللي ماشي كندافع عليها كمساعده اجتماعيه، ولكن ان فوا كتكون في الخدم ديال هذاك لا بريزون شارج ديال داك لونفون كتعرف واحد كتعيش مع المعاناه ديال داك الطفل وكتشوف فريمون واحد كتلامس فريمون واحد الروح ديال انه الناس كاملين كيتعاطفوا مع داك الطفل وكيبغيو ياخذوا ليه حقه. malgré انه ما عندناش دي ميكانيزم كيتقال دو بروتيكسيون، ما عندناش دي ميكانيزم دو سينيالمون اللي خص تكون مقننه، وما عندناش عاوتاني سمحوا لي طولت عليكم. ميرسي اونكور اون فوا. كنشكر بزاف الطلبه اللي كانت لاتراكسيون ديالهم، تبارك الله عليكم، زعما صافي شو كور باش نشوفوا دي ستوديون بحالكم كي تنتريس لهاد لو فليو اللي justement on est tous responsables. Oui justement on est tous responsables. Merci. Merci beaucoup. Je passe la parole à Sirkla. طرحت واحد المجموعه الاسئله والوقت ما تيقدناش باش نجاوبوا على كل نقطه بوحدها. ربما ممكن نختزل ربما النقطه التقاطع اللي بانت لي تتجمع ما بين هذه الاشكاليات المطروحه
ربما لان ربما تنتكلموا على لا ريسبونسابيليزاسيون دو لا فامي، لا ريسبونسابيليزاسيون ديال لي اسوسياسيون، لا كيسيون دو موديل، شنو الموديل غادي نخدموا به. يا بوكو دو كاين بزاف ديال الاشكاليات مطروحه، ربما ما نحملوش هاد الاطراف اللي تشتغل هذا الميدان، ما نحملوش داكشي اللي ما عندوش قدره عليه. ربما انا تنحط الامور في واحد الاطار اخر، تنقول باللي هاد التحولات الاجتماعيه اللي عاش المغرب وهي تحولات اجتماعيه كانت سريعه وغير مرافقه، سنا با ايتي اكومباني، طرحات فرصات واحد الهزات كبيره في المكونات. اولا اول مكون اللي تهرس هو الاسره، مفهوم النموذج. الوغ هنا تنهضروا على ان المكون ديال الاسره تمس بواحد الشكل كبير. الدوله حطات مؤسسات، تقول مؤسسه لا تعتني بالفرد، ما فيها المدرسه توجه القدرات الفرديه، ولكن الاسره لم يتم مرافقتها في هذه التغيرات الاجتماعيه. و quelque part pour assumer réellement le rôle d'une famille nucléaire، الاسره النوويه اللي ولات مطروحه حاليا، ما بقاوش عندها، ما تعطاوهاش هذه الامكانيات. ما كاينش مؤسسات ديال مرافقه الاباء ولا التربيه الوالديه، برامج ربما اللي مازال ضعيفه، معنا الصحافه متخصصه في هذه التربيه، ما كاينش اساليب ترافق هذه الاسره. اذا الاسره تعرضت لواحد النوع من اليتم اذا بغينا نقولوا، ونسبيا ولقات راسها في واحد الرجه ما بين اش من نموذج غادي يتبناه. داكشي علاش ملي تيوقع لينا هذا الرجه ولا هذا النوع ديال الهزات، تلقاو اننا تنقلبوا على شي نماذج ماضويه نرجعوا ليها، وتنبقاو ندافعوا بزاف على نمذجه الانسان، نمذجه القوالب الجاهزه، على ان تنقولوا النمذجه لا تفي بغرض الفرد، لا سينغولاريتي والتفرد. لذلك باش نتكلموا على البحث والتبليغ خاصنا نكونوا بعدا تنعترفوا بالفرد والتفرد، لان باش غادي جو برون لافونتور دو دير كيلكو شوز جو دو ايتر ريكونو دابور دون ما سينغولاريتي. وهنا الاسرار في الثقافه ديالنا العربيه تدفن. اذا انت مفهوم البحث ربما اللي كاين في الثقافه المسيحيه من خلال لا كونفيسيون، حنا ثقافتنا اسرارنا تدفن. اذا بما فيها السر خاصو يتدفن، علاش؟ بشرط واحد هو الحفاظ لا سوليداريتي دو لا كوميونيتي. اذا الاسبقيه والاولويه تعطى للجماعه شكلا، فامبورت ليتا دام ولا الحاله النفسيه ولا الوضعيه ولا الاريحيه اللي ممكن تسود داخل الجماعه، ولكن نحافظوا عليها شكلا، واخا تكون عايشه الم تمزق داخلي، ولكن كاين اتساق بواحد الشكل كبير بالشكل اكثر من المحتوى. Le mot de la fin pour notre cher invité, le professeur B. Le mot de la fin. سنقولوا في الميدان الجنائي: وكان المتهم آخر من يتكلم. أرجو أن لا أكون متهم. لاحظتوا الإخوان بأن الموضوع اللي عالجناه عنده أبعاد متشعبة: جانب اجتماعي، جانب نفسي، جانب قانوني، جانب سياسي، جانب ثقافي. وأبعاده المتشعبة هذه يصعب حصرها في عشية لأنها متعددة. القانون اللي كيهمني أنا في الجانب ديالو تيجي في نهاية المطاف، يعني بعد ما تيوقع اللي وقع، لأنه هو جواب عن فعل ارتكب، والأحسن هو أنه ما يوقعش ذاك الفعل بمعنى الوقاية. فلا ننتظر من القانون هو اللي غادي يعطينا الحل ديال ما يقع. علماء الإجرام اللي كريمينولوج، وهو علم الإجرام هو واحد العلم من العلوم الجنائية، دوره هو أنه يرصد الظاهرة الإجرامية في أسبابها النفسية والاجتماعية والسياسية والثقافية والاقتصادية. للأسف علم الإجرام عندنا ما عندناش دراسات
هذا المجال اللي كترصد الظاهرة الإجرامية بصفة عامة وظاهرة الاعتداء على الأطفال جنسيا بصفة خاصة. أتفاعل مع ما قاله الأستاذ الحاج فؤاد الذي أتشرف بصداقته وبأخوته حينما تحدث عن الضحية. هتلاحظوا أنه توجه اللي موجود الآن في مجال حقوق الإنسان هو الاعتناء بالمتهم وحقوق المتهم والمحاكمة العادلة، وكثيرا ما ننسى الضحية. وإحنا هنا في هذا نتحدث عن ضحية، الطفل الذي يتعرض للاستغلال الجنسي. المشرع لا يهتم بالضحية سواء كان كبير أو صغير، لا يهتم به ماشي على الإطلاق. الشيء اللي عطيه كليل، ماذا عطيه المشرع للضحية؟ عطيه أنه يقدم شكاية للعدالة، إما شكاية عادية ولكن النيابة العامة تصرف، إما يدخل كمطالب بالحق المدني يشكي ويقول أنا كنطلب التعويض، أي أنه دوره يبلغ وياخذ شي تعويض. هذا الضحية راه الدور شوية قليل اللي معطيه، راه ماشي هذا هو الدور ديالو. هو مصاب ليس فقط في بدنه ولا في نفسيته ولا في وضعيته، ولا الاهتمام بالجاني وإنسان الضحية يعني فيه نوع من الظلم فيما يخص التشريع الجنائي. والتشريع الجنائي ما هو سياسة يتخذها المشرع، سياسة جنائية. كاين سياسة غذائية، كاين سياسة كذا، سياسة جنائية. هو يختار مجالات اللي كيمشي ليه الاهتمام بها. كما قلت في البداية وغادي نلخص باش ما نطولش عليكم، اهتم بالتجريم والعقاب. في قانون الجنائي عندنا كل ما يوجد في التشريعات وفي كل ما يوجد في الاتفاقيات، ولكن راه المشرع ما غاديش يقدر يحل المشاكل الاجتماعية بالنصوص القانونية التجريمية ولا الزجرية، ولا يحل المشاكل النفسية بالقانون يعني الزجرية، ولا كيحلها ماذا؟ يحلها كل قطاع وكل استضافة كل مجال، الجهود في جميع التشعبات اللي تحدثنا عنها باش نوصلوا إلى حل. وتبقى أن الظاهرة هي ليست ظاهرة خاصة بالمغرب، راها ظاهرة كونية. وتبقى أن الظاهرة ليست ظاهرة وليدة هذا العصر، فهي وليدة عصور متقدمة. وتبقى أن الظاهرة ليست ظاهرة دولة معينة أو مكان معين، فهي ظاهرة الجميع البشرية أينما كانت. ولا يفوتني أن أنوه هنا بهذا الملتقى وبما قيل فيه وبحضوره الوازن، وشكرا. Merci beaucoup. Je vous invite donc à lire ce livret de témoignages. C'est peut-être la première fois qu'une association fait le tour des acteurs qui sont concernés par les agressions sexuelles pour leur parler. Et à la fin de chaque témoignage, il y a des recommandations pour que la situation soit améliorée. J'invite surtout la communauté des étudiants à le lire. C'est une piste énorme pour des mémoires et tout. Et nous sommes tous, moi-même en tant que journaliste, et surtout à Amir, à votre disposition pour vous accompagner. Le but, c'est de protéger beaucoup plus notre enfance. Et je conclue avec ce que Mariam a dit tout à l'heure, c'est que la société civile elle fait un travail de sensibilisation, mais c'est le pouvoir public. Il faut toujours mettre les pouvoirs publics devant les responsabilités. Et là, on ne parle pas de n'importe quel être humain, on parle d'un enfant. هو لما ينفع لما بروتيجيناش حنا شكون اللي يبروتيجيه، ولا الدوله ما بروتيجاتوش شكون اللي يبروتيجيه. ميرسي بوكو et à une prochaine لقاء. Je vous invite à prendre une photo collective si vous voulez, dans l'espace à côté de la pause café. Et merci, et surtout un grand merci à Hicham Fedeifa, l'ami de l'association.